بسم اللہ الرحمن الرحیم۔ ہمیشی تا کہ اس مصنف من حوالہ دین کہ عمر کی مدت کا تعلق سالوں سے نہیں، سانسوں سے ہوتی ہے۔ یہ جو عمر ہے آپ کی جو ہے نا، مطلب وہ قبرستان میں بھی گزر جائیں گے، یعنی فلاں آدمی کو جو ہے نا 10 سال ہو چکے، وہ عمر بھی گزر رہا ہے، لیکن عمر کی مدت کا تعلق سالوں سے نہیں، سانسوں سے ہوتی ہے۔ اصل تا مقصد ہمیش ان نظام تنفس ءِ، ریسپائریٹری سسٹم ءِ کہ ہمیشی وجہ یک ایتھلیٹ ءِ، آئی کہ اس نا رننگ ءِ دوران 170 تا 180 مرتبہ ہارٹ بیٹ، مطلب، اور دوبارہ کہ اسے واپس نارمل حالت تا آ زو تکیت۔ تو ایشی یہ مطلب ان کہ آئی لنگز کہ اس مضبوط ان۔ تو دومی گپ ایش ان کہ آئی تا کہ اس نا آکسیجن جمع، مطلب کنگ ءِ کہ اس نا آئی تا کہ اس نا کیپیسٹی استے اور صلاحیت است آئی تا، اور کارڈیک مسلز ءِ حوالہ کہ اس آئی کارڈیک مسلز انکا مضبوط ان کہ انکا رننگ ءِ دوران کہ اگر 170 تا 180 مرتبہ فی منٹ آ وتی رننگ ءَ کا، اگر غیر کھلاڑی بھی آ کہ اس نا، من تو گوشیں کہ مشکل ءِ آ زندگ بچی یا تو بے ہوشی طاری بھی۔ اور دومی ابر ایشن کہ ایتھلیٹ ءِ کہ اس نا نارمل حالت ءِ تا 38 مرتبہ فی منٹ آئی ہارٹ بیٹ ان۔ جی۔ ایشی یہ مطلب بو کہ وخت کہ ڈاکٹر ءَ کہ ما روان، آ ڈاکٹر یہ گوشی کہ تی نارمل حالت ءِ تا 70 تا 72 مرتبہ فی منٹ۔ حالانکہ شا نیچر اما بھاز دور شتا۔ نیچرلی کہ اس نا 38 مرتبہ فی منٹ ریسپائریٹری سسٹم ءِ۔ تو ایشی بابت آ کہ اس نا شمے فزیکل ایجوکیشن آ، شمے ایکسرسائز آ، شمے گیمز آ، تو امے کہ اس نا کارڈیک مسل مضبوط بھی اور لنگز ہم کہ اس نا مضبوط بھی۔ ہمیشی واسطہ۔ اور دومی ایشن کہ اکثر تا سیل کنے کہ ہمیں کہ کجام کہ سردین علاقہ ہیں، انچو کہ گلگت بلتستان، تو وت گندے کہ آد کہ اس نا ایوریج عمر کہ اس نا تقریباً 100، 120 سال ہے۔ اور ہمیں کہ گرم علاقہ توکا تو وت دیستا کہ تقریباً تا 60 یا 65 یا 70 سال ہیں۔ تو ایشی ہمیں مطلب مقصد ان کہ آوانی لنگز مضبوط ہیں۔ اور دومی اگر گپ ایشن کہ ایشی تا کہ استا ہمیں مصنف وتی کتاب تا لکھی کہ پانی کے جانور، کیچوے اور مچھلی، ایک دفعہ سانس لیتے ہیں، پھر گھنٹوں یہ پانی میں ہوتے ہیں۔ تو آئی عمر کہ اس ہمیں خاطر طویل ہے۔ تو ہمیشی بابت کہ اس ہمیں جملہ ہمیں خاطر استعمال کرتا کہ عمر کی مدت کا تعلق سالوں سے نہیں، سانسوں سے ہوتی ہے۔ باز جوان۔ جی شرف داراں، چا یا چی ایجوکیشن کی فائدہ چی ہے؟ انسان صحت درستان چی امپورٹنٹ ہے، درستان چی اہم ہے۔ تو لازمی آئی ارزشت و اہمیت سک زیادہ ہیں۔ تو آئی بابت فکر کنگ لوٹی۔ انچو کہ پروفیسر زلیخا، مئے کیمرہ مین محمد رفیع ہم سوال کو، اے فزیکل ایجوکیشن کالج کہ آئی بارہ کہ ما ادا نشتگیں باز مردم معلوم نیستیں۔ تو لازم اے ہوں یک انفارمیشن ہے کہ وڑیں کالج آئی وسٹی مستیں کہ آ چچو کدی جوڑ بوتا و آئی رہبند چونا طریقہ تو ای بابت ہم بگوش۔ جی سر، تو نے کہ فزیکل ایجوکیشن کالج نا سیٹ اپ کرے 1969 اٹی، تقریباً 56 سال مننگ اٹی کہ فزیکل ایجوکیشن کالج نا ایوب اسٹیڈیم نا پریمیسز اٹی کرے، ہموڑے کلاس آتا سیٹ اپ اسٹارٹ مسنے۔ داڑان مست 1969 آن 1990 اسکا Junior Diploma in Physical Education, Health and Sports Science اور Senior Diploma in Physical Education نا سیٹ اپ اسکہ۔ داڑان پد کہ ارے 2011 ٹی یونیورسٹی آف بلوچستان نا تو ایفیلیشن مسک اور Bachelor in Physical Education, Health and Sports Science نا 1 ایئر پروگرام نا ڈگری یونیورسٹی آف بلوچستان نا توسط it student آتے تسنہ۔ داڑان علاوہ ہندن کہ پاٹ کہ 2021 T BS 4 year program in Physical Education ءِ نن اسٹارٹ کرین، 2023 ٹی 2.5 سالہ Masters program in Physical Education نا سیٹ اپ ءِ اسٹارٹ کرین۔ فزیکل ایجوکیشن کالج نا سیٹ اپ کہ ارے ایوب اسٹیڈیم نا پریمیسز اٹی دا وجہ غان ءِ کہ ایڑے تمام ننے ہمو وینیوک اویلیبل ءُ، hockey ground, fit بال گراؤنڈ، والی بال، باسکٹ بال، کرکٹ اور مختلف داسہ سوئمنگ پول ہم ایڑے جوڑ مسنے۔ داڑان علاوہ انڈور اور آؤٹ ڈور ایکٹیویٹیز کہ کرے، ٹارٹن ٹریک ءِ باقاعدہ ایڑے کرے ننا اسٹوڈنٹ آک تقریباً 2 گھنٹہ پریکٹیکل سیشن مریک اور 2 گھنٹہ تھیوری نا سیشن مریک اسٹوڈنٹ آتا۔ تو ایوب اسٹیڈیم نا پریمیسز اٹی فزیکل ایجوکیشن نا سیٹ اپ ءِ کننگ نا مقصد ہم ہندادے کہ تھیوری نا ساتھ ساتھ پریکٹیکل نا تمام وینیوز اسٹوڈنٹ آتے اویلیبل ءُ۔ اسہ وار پریکٹیکل تھیوری نا تھرو نن اسٹوڈنٹ آتے سمجھائفینہ کہ ہرا ہرا گیمز آکو، ایتھلیٹکس اٹی ہرا ہرا ایونٹ آکو، داڑان علاوہ مختلف ننا تقریباً بی ایس اٹی 48 سبجیکٹ ءُ، دا ٹائما 48 سبجیکٹ کہ ایفتے ٹی نن چناتے بی ایس نا مختلف سیمسٹر آتے ٹی خوانفنگ اٹی اُن۔ تھیوری نا ساتھ ساتھ نن پریکٹیکل کہ اوفتے ایوب اسٹیڈیم نا مختلف ایونٹ آتے ٹی دننگ اٹی اُن تا، وینیوز تے ٹی دننگ اٹی اُن تا، مختلف ایونٹس تے کہ او تینا پریکٹیکل ورک ءِ کمپلیٹ ایڑے کیر۔ تاکہ چنا کے کرے پریکٹیکل تھیوری نا ساتھ ساتھ پریکٹیکلی ہم گڑاک سمجھ بریر۔ تو فزیکل ایجوکیشن نا ننا قیام کہ ارے داخس وخت آ نا مسنے اور فزیکل ایجوکیشن نا کہ سیٹ اپ ءِ او ایوب اسٹیڈیم ٹی مننگ ٹی ءِ، لیکن بھاز وار نن تینا ڈپارٹمنٹ آن ہم the request ءِ کرین اور میڈم راحیلہ حمید خان درانی صاحبہ منسٹر فار ایجوکیشن ءِ، اونا ہم نن ریکویسٹ کرین اور دا وار آ او P S D P T government college of physical education نا بلڈنگ نا پروسیس ہم شاغانے۔ انشاءاللہ امید ہندادے کہ مونی ننا جند ئنا بلڈنگ مروئے، ایٹی مختلف اسپورٹس نا وینیوز ہم مرور اور government college of physical education Balochistan کہ ارے اسہ واحد انگا پروفیشنل کالج ءِ فزیکل ایجوکیشن نا دا ٹائما کہ پورا بلوچستان ٹی او میل اور فیمیل نا سیٹ اپ ٹی نن ایجوکیشن چناتے تننگ ٹی اُن۔ دا ٹائما کہ ارے ننا نیاڑی تا اور نرینہ تا سیٹ اپ جتا ءِ، صبح 9 بجہ غان 1 بجہ اسکا کہ ارے نن تینا نیاڑی تا کلاس آتے جتا تخانن۔ بلوچستان نا رسم و رواج روایت آتا مطابق انتئے کہ چناتا پریکٹیکل ورک ہم ارے اور شام 2 سے 6 بجہ اسکا کہ ارے نن تینا بوائز نا سیٹ اپ ءِ تخانن۔ ایٹی ماشاءاللہ الحمدللہ ای ہندن کہ پاریٹ کہ تقریباً 450 سے 500 چنا انرول ءُ اور داسہ سیشن 2025 ٹی ننا ایڈمیشن آتا پروسیس 2.5 سالہ پروگرام ٹی اور بی ایس 4 year programme in physical education T دا ٹائما ایڈمیشن آک ننا مننگ ٹی ءُ۔ بلوچستان نا ہرا ڈسٹرکٹ آن، ہرا تحصیل آن چناکو انٹرسٹڈ ءُ تو او بریر، انشاءاللہ تعالیٰ نن اوفتا ایڈمیشن نا پروسیس ءِ کینہ۔ بھاز جوان۔ جی شرفدار شت پروفیسر زلیخا کہ آ وتی کالج ءِ بابت سرپدی دیگا تو لازم بایدے مردم اگن شوق حب استیں، آ حب و شوق ءِ مطابق آ بیئتیں تو لازم اے آسراتی سہولت کوئٹہ ءِ مردم واسطہ، ایدگہ مردم واسطہ تو بایدے ما اشاں چہ فائدہ چست بکنیں، وتی زندگی توکا تبدیلی بیاریں۔ پروفیسر، انچو کہ ای فزیکل ایجوکیشن و یکین کوئٹہ ءِ۔ جی، جی، جی۔ تو بلوچستان سطح آنگو چنائیا و کالجا و فزیکل ٹیچر ہست، و استاد ہستیں، پروفیسر ہست، و اسکول ہم ٹیچر ہست۔ تو بلوچستان ایدگہ سطح انچے وڑے کلاس اب تو بی ایس اے وڑے بوگا ءِ، ایشی چہ علاوہ بی ایس فزیکل ایجوکیشن و خاص کر اسکول آنی معاملات چون ءِ، ای بابت سرپد دے۔ جی، جی۔ اے ہر دو کس نا جتا یک چین، حالانکہ ایجوکیشن انڈر تک ءِ اور تھرو آؤٹ بلوچستان چنکس کہ ہمے کہ پی ٹی I ءِ، فزیکل ٹیچر انسٹرکٹر، یہ ہمے کس نا یک واحد کالج ان ہمے کہ پورا بلوچستان ءِ توکا کہ ادا مخلوق کائن وتی کس نا مطلب مستفید بین سو وتی ڈگری آ ہما یک کس فزیکل کالج ان۔ اور ایشی تا بھاز ہمے وڑ چے بوتا کہ ہر چے ڈویژن ءِ توکا کس نا یک فزیکل کالج بی بی۔ لیکن انکس بجٹ نیستے کہ دومی مطلب ڈویژن ءِ تا یا کس تا مطلب ڈسٹرکٹ ءِ تا کس یک کالج جوڑ بی۔ یہ واحد یک کالج ہم پورا بلوچستان ءِ تا کہ پورا کس مستفید بوگا ءِ تی بلوچستان ءِ۔ اور شیشی دیما تقریباً چونکہ 20 سال دیما باقاعدہ پنجاب ءِ کوٹہ تا تمیدا۔ اور ایشی علاوہ کس خیبر پختونخوا ءِ اتت، انچو گوش کہ سندھ ءِ اتت، ایشی علاوہ کس تی آزاد کشمیر ہم کس نا تقریباً سیٹ اتت۔ تو آ سیٹ ہمے خاطر ختم بو کہ آ اے نیمگ ءِ کس نا چے آ دا کس وت یک سیٹ اپ جوڑ بو۔ ہمے واسطہ آ دا کس آوان کس اپرچونیٹیز کس زیادہ رسگے، ہمے خاطر آ نئیت۔ اور اسکول سائیڈ آ کہ کجام کہ چین، حالانکہ اما ہمیشہ ہمے کہ فزیکل ایجوکیشن ءِ استاد ان اسکول ءِ توکا، اما گوشن فزیکل کالج ءِ تا کس وخت ءِ سرا کس اما پورا ایک کورس ءِ تا پنشمنٹ نیست ہمے۔ دیما کہ وخت ءِ سرا فزیکل ایجوکیشن ءِ ٹیچر آ کہ اسٹوڈنٹ کہ دیست تینے آ محظوظ بوتا، آ وش بوتا۔ اور مرچی باندا کس نا انچو بوگئے کہ فزیکل ایجوکیشن ءِ ٹیچر آ گندن او کس آ کوشش کنن کہ شاید اوائڈ کنن اما کس نا۔ تو منی ہمے درخواست ان، منی چنکس کہ شاگرد ان، شکر الحمدللہ تقریباً 13 سال بوگئے منا فزیکل ایجوکیشن تا۔ اور ہمے کالج تا من وتی خدمات سر انجام دئیگا ہوں۔ ہمے صرف پروموشن معاملہ کس من دالبندین آ شتن، بلیدہ من شتن، اور ایشی علاوہ کہ تربت من وتی کس خدمات سر انجام داتا۔ قاضی عبدالحد صاحب کس نا مزن گومن کس کوآپریٹ کتا۔ ہمیشہ خاص کر بلیدہ توکا کہ آخری سال اتتائی۔ تو فزیکل ایجوکیشن دومی ایشن کہ ہمے پروفیسر صاحبان کہ کجام کہ ہمے کہ کالج توکا وتی ڈیوٹی سر انجام دئیگا، آ کمیشن تھرو آ، او مرچی باندا کس نا اسکول سائیڈ انچو کہ میڈم گوشت شمارا کس اسکول سائیڈ ہم ایشیز کس کہ اسکوپ زیادہ ہیں۔ 17 grade S P A T, 17 گریڈ۔ نون 80 پوسٹ ایڈورٹائز بو، آئی تا کس میل کس امے آئی تا تقریباً چونکہ 90% کس امے اسٹوڈنٹ اے وخت کس مستفید و 17 گریڈ آ۔ انچو گوش کہ اسکول سائیڈ ہم اسکوپ استے اور ایشی علاوہ کس نا تی کس نا کالج سائیڈ آ کہ 20 تا شت کنے ہما گپ راست۔ پیشہ تو ہمیشہ تت کہ 16 گریڈ تا D P, director physical education, اور مرچی باندا کس ایشی مزن اسکوپ ہے۔ اسکول سائیڈ ہم، کالج سائیڈ اور بلوچستان سطح۔ بھاز جوان، مارا بھاز معلومات دیگ ءِ پروفیسر فضل محمد کہ آ فزیکل ایجوکیشن وت پروفیسر ءِ، تو کالج حوالہ مجموعی طور بلوچستان آ اسکوپ چنچکیں جنکانی واسطہ، بچکانی واسطہ، تو لازم یک شعبہ ءِ کہ ایشا بعدیں ڈالچار کنگ بی، ای شعبہ بعدیں ایجوکیشن حاصل کنگ بی۔ صرف درا پدا ما یک سوتے نیمگا رویں کہ استاد نور محمد نورل ءِ توار آ۔